صلی اللہ رسول الکریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان اللہ وملائکاتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما قابل احترام قابل عزت جتنی بھی بابا فضل شاہ کلیامی نے اس تے آیو سارے کی میں مبارکباد پیش کرنا میں اور میرے نال پائی صدر اجمل صاحب جنہاں نال تعلق دینے نال ہے کوشش کرسا جتنے بھی دوست پائی اس بزم نو سن رہے ہو اچھے طریقے نال اچھے انداز نال تساں کی محفل سنا جیو جیو جی بسم اللہ Thank you.
ماليا بھائی ادب نال بزم عشاق اندر عاشقاں دی بزم اندر اے جتنے بھی اس سونے رب نے عاشق اس نبی نے عاشق بابا فضل شاہ کلیامی نے عاشق تے اگلی گل بھائی تے سانوں کے عقیدت نال آئے جڑے کیا کرسا کہ سانوں کے عقیدت نال آئے جڑے وہ اپنے سخنا دیا تو وکالت کرسا
تشریف رکھنے قابل سادہ ترام اور میرے پائی دوست چودری بشارت کھنگر آنا سجنا اچھی خیال دی دست رستوں اے تیری عظمت بزرگی تشان اللہ ایک قطع ساتھی نے پیچھے نظر کر رہے ہیں لطیف ساجد صاحب کچھ اس طریقے نہ لکھنے آپ دیں کہ یہ دل اللہ اللہ کردا یہ دل اللہ اللہ کردا ਗੱਲ ਸਾਥੀਆਂ ਦੇ ਪੇਸ਼ੇ ਨਜ਼ਰ ਕਰ ਰਿਹਾ ਮੁਹੰਮਦ ਲਤੀਫ ਸਾਜਦ ਸਾਹਿਬ ਤੇ ਸਰਕਾਰ ਕੋ ਜਿਸ ਤਰੀਕੇ ਨਾਲ ਇੱਕ ਆਵਾਜ਼ ਕਰਦੇ ਆਖਾਂਗੇ ਇਹ ਦਿਲ ਅੱਲਾ ਅੱਲਾ ਕਰਦਾ ਦਿਲ ਅੱਲਾ ਅੱਲਾ ਕਰਦਾ ਦਿਲ ਅੱਲਾ ਅੱਲਾ ਕਰਦਾ ਦਿਲ ਅੱਲਾ ਅੱਲਾ ਕਰਦਾ ਜੋ ਉਹ ਤੇ ਦਰ ਤੇ ਆਵੇ ਜੋ ਉਹ ਤੇ ਦਰ ਤੇ ਆਵੇ ਰੱਬ ਉਸ ਜੋ ਵੀ ਵਰਦਾ ਦਿਲ اللہ اللہ کرتا دل اللہ اللہ کرتا
اللہ اللہ کرتا دل اللہ اللہ کرتا بڑی قابل غور کلی ساتھیاں پیش نظر مولا رحمت ساریا بے رنگیاں نو رنگدا اے پنجتا پاکے دا واسطہ پاکے جو بھی اس کو منگدا دیندا مولا رحمت ساریا بے رنگیاں نو رنگدا جگر تے سخت سزاواں عشق دیاں اوے اللہ بول
لايا لايا بلي عرب دي كده زمينة جوا بيما زم زم يا كتاب اندر جام قصر دي ساكي دوبينة جوا خانے کا بے دترا تواف یا کے جالی روزے دلامن سینے جاواں آندا سمجھ دے وچ نکا کھا فج مگے جاواں یا پہلے مدینے جاواں تے سن کے سرا بولی کعبہ گھر رب دا پہلے رحمت اس خزینے وال جا عشق بولیا کل تو من میری پہلے سونے محبوب لگینے وال جا شرا پھر بولی لینی جے جنت پھر مکے وچ جنت دے سینے وال جا اس کے آنکھیاں چلا نہ بنی آفز کرنا رب دے راضی مدینے وال جا تو مدینے تو واپس آنے لئی ایک فریاد آقا میریاں اکھیاں اکھیاں مدینے وچ رہ گئیاں آقا میریاں اکھیاں اکھیاں مدینے وچ رہ گئیاں آقا میریاں زندگی نہ اور کوئی سرمایہ نہیں ہے پر تیری نات سرمایہ ہے زندگی دا میرا دل تے جان ہے نات تیری میں غلام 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 تیرا میرا دین ایمان ہے نات تیری بندہ بشر جے لکھے تے کی لکھے یہ سارا قرآن ہے نات تیری بابر رل کے نال فرشتیاں دے پڑھ دایا پرمان ہے نات تیری
سردار مدینے والے جی واپس آوا ستو روز تے ایک وار مدینے والے اپنا پٹھوار باپ ٹی وی اپنا پٹھوار اپنا کٹاری چینل ساڑے بھائی لائف چلا رہے بھائی تیمور برسالی صاحب بہت بہت مہربانی بہت شکریہ کل نبیاں دے سردار مدینے والے جے ستو روز تے ایک وار مدینے والے جے ستو روز تے ایک وار مدینے والے جے عاشق کل زمانہ تیرا ہو گیا حالی نالا میرا عاشق کل زمانہ تیرا ہو گیا حالی نالا میرا کہن دل دی تار مدینے والے جے کہن دل دی تار Oh!